بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ پروگرام اساݙی صحت دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سید اسد مختار۔ ناظرین، اساں اپݨے ایں پروگرام دے وچ ٻہوں ساریاں بیماریاں کوں ڈسکس کیتے، جیندے وچ اکھیاں دیاں بیماریاں، کناں دیاں بیماریاں، خواتین دے حوالے نال بیماریاں کوں خصوصی طور تے توجہ نال ڈسکس کیتے، کیوں جو ساݙے علاقے دے وچ اے بیماریاں عام طور تے پائیاں ویندن۔ تے اڄ اساں ڳالھ مہاڑ کریسوں ہک ایسی ہی بیماری دے حوالے نال جیڑھی جو ریلیٹڈ ہے خون دے نال، تے اے ساݙے علاقے دے وچ ہݨ ٻہوں زیادہ ودھدی ویندی ہے۔ اوں بیماری دا ناں ہے تھیلیسیمیا۔ تھیلیسیمیا ہک جینیاتی بیماری ہے، جیڑھی جو ساݙے جینز دے وچوں ساݙے ٻالاں دے وچ تے ول انہاں توں اڳاں اے ودھدی ویندی ہے۔ تے ایندے حوالے نال جیڑھی خاص طور تے ضرورت ہے، او ہے اویئرنیس۔ تے اساں ایں پروگرام دے وچ کوشش کریسوں جو ایندے حوالے نال جیڑھی وی اویئرنیس اساں تہاݙے تک پہنچا سڳوں، او پہنچاؤں۔ تھیلیسیمیا دے حوالے نال ڳالھ مہاڑ کرݨ کیتے سٹوڈیو دے وچ دعوت ݙتی ہے ڈاکٹر یاسمین بتول صاحبہ کوں، جیڑھے جو اسسٹنٹ پروفیسر ہن پیتھالوجی دے، تے انہاں خون دیاں بیماریاں دے حوالے نال FCPS کیتا ہوئے، تے اڄ کل انچارج ہن شعبہ ہیماٹولوجی نشتر میڈیکل یونیورسٹی ملتان دے وچ۔ آؤ انہاں نال ڳالھ مہاڑ دا آغاز کریندے ہیں۔ جی ڈاکٹر صاحبہ، بہت بہت شکریہ، تساں اپݨے ٹائم وچوں ٹائم کڈھے ساݙے کول آوݨ کیتے، تے عوام دے نال ڳالھ مہاڑ تھیسی اڄ تھیلیسیمیا دے حوالے نال۔ سب توں پہلے تاں اساں بیماری توں حوالے نال ڳالھ کرݨ توں پہلے چاہسوں جو تساں اپݨے ایجوکیشنل کیریئر تے پروفیشنل بیک گراؤنڈ تے ایندے حوالے نال عوام کوں کجھ ݙساؤ۔ وعلیکم السلام۔ سب سے پہلے تو میں آپ کا اور PTV کی پوری جو ٹیم ہے ان کا شکریہ ادا کرنا چاہوں گی کہ آپ نے عوام کی جو ہے اسپیشلی سرائیکی جیڑھا وسیب ہے اوندی اویئرنیس واسطے تساں اے جیڑھی اویئرنیس پروگرام کریندے پئے وے، ایندے واسطے تہاݙا ٻہوں ٻہوں شکر گزار ہاں میں۔ تے تساں میکوں دعوت ݙتی اتھاں آوݨ واسطے۔ تے اپݨے بارے تھوڑا جیہا میں انٹروڈکشن ݙیساں۔ میرا علاقہ جیڑھا ہے مظفر گڑھ ہے، اتھوں میرا تعلق ہے۔ FSc دے بعد ولا نشتر میڈیکل کالج داخلہ تھیا۔ 2008 توں اتھوں MBBS پاس کیتی۔ ولا 2015 اچ FCPS کیتی کنگ ایڈورڈ میڈیکل یونیورسٹی توں۔ لاہور توں؟ لاہور توں۔ جی۔ تے 2017 توں ہݨ تئیں میں نشتر میڈیکل یونیورسٹی اچ ہاں۔ تے ایں ٹائم میں اتھوں انچارج شعبہ ہیماٹولوجی ہاں تے اسسٹنٹ پروفیسر پیتھالوجی۔ جیلے میں اتھاں نشتر اچ آئی تے میں ݙٹھا بھی اتھاں خون دا جیڑھا شعبہ ہے او کوئی منظم شکل موجود کوئی نہ ہئی۔ بالکل۔ ہک تاں ڈاکٹراں دی کمی ہے، نالے FCPS دے جیڑھے ڈاکٹر ہوندے ہن، جیڑھے ماہر ہوندے ہن خون دی بیماریاں واسطے، انہاں دے واسطے تربیت دا کوئی انتظام اتھاں کائنا ہئی۔ بالکل۔ جیلے میں MBBS کیتے، میرا شوق ہے بھی میں خون دی بیماریاں سپیشلائزیشن کراں، لیکن نشتر میڈیکل یونیورسٹی اوں ویلے اے سہولت موجود کائنا ہئی۔ ایندی وجہ کنے میکوں کافی دور لاہور ونڄݨا پئے ڳیا۔ ول میرا اے عزم ہئی جیلے میں واپس آساں تاں میں اتھاں جیڑھا ہے نا ہیماٹولوجی تے جیڑھی ہے ڈاکٹراں دی تربیت دا ہک انتظام شروع کیتا ونڄے۔ ماشاءاللہ۔ تاکہ خون دے جیڑھے مریض ہن او شودے انہاں دا کوئی پرسان حال کوئی نہیں ہوندا۔ او شودے دور دور وݙے وݙے شہریں تاں ونڄ نہیں سڳدے تے چھوٹے شہریں جیویں ملتان اچ کوئی وی ماہر امراض خون اویلیبل کائنا ہن۔ بالکل۔ کیونکہ جیلے ٹریننگ کائنی تھیندی پئی تے ولا ڈاکٹر کتھوں آسن، ٹھیک ہے۔ تے 2017 جیلے میں جوائن کیتا، میں ایں بنیاداں دے اتے، ساݙے جیڑھے وائس چانسلر مصطفیٰ کمال پاشا اوں زمانے چ انہاں کافی سپورٹ کیتا۔ انہاں the vision ہئی بھی اتھاں ہیماٹولوجی دی ہݨ تربیت شروع تھیوے۔ CPSP دے انڈر ڈپارٹمنٹ کوں پہلے اپروو کرایا، ولا میں فرسٹ سپروائزر بݨی ایندی۔ اچھا، تے ماشاءاللہ ہݨ اٹھ جیڑھے ہن PG trainees ہن، ڈاکٹر جیڑھے تربیت میݙے انڈر کریندے پن، تے چار ہن جیڑھے اساں کنسلٹنٹ ہیماٹولوجسٹ۔ اچھا، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے ہݨ ماشاءاللہ ہک ہیماٹولوجی دا شعبہ جیڑھا ہے نا وجود اچ آ چکے نشتر میڈیکل یونیورسٹی اچ۔ اساں نشتر دے مریضاں کوں صرف نہیں سے ݙیہدے، تہاکوں پتہ ہے نشتر اچ بلوچستان والے پاسوں جی ہاں، مریض آندے ہن۔ زیادہ دور دور دے علاقے دے لوگ آندے ہن۔ دور دور دے کافی مریض آندے ہن، ٹھیک ہے۔ تے اڄ کل جیویں مہنگائی ہے، اتنے دور دا کرایہ بھاڑا کر کے تے اتھاں پہنچݨا انہاں واسطے ٻہوں وݙی ڳالھ ہوندی ہے۔ بالکل صحیح۔ ول جیلے او پہلے زمانے اتھاں پہنچدے ہن تے ول پتہ لڳدا بھی خون دے ڈاکٹر ہی کائنی اتھاں۔ بالکل، ٹھیک ہے۔ بالکل۔ تاں ہݨ جیڑھا کم از کم انہاں کوں ہک اویلیبلٹی مہیا تھی ڳئی ہے، ٹھیک ہے۔ اتھاں نہ صرف اساں انہاں دی پہلے مرض دی تشخیص کریندے سے، ول انہاں دے علاج ہی کریندے سے۔ بالکل صحیح۔ ڈاکٹر صاحبہ، تساں ٻہوں انسپیریشنل ڳالھ ݙسی ہے جو تساں مظفر گڑھ سویں ہک، مطلب، ساݙے حساب نال ہک بیک ورڈ ایریا ہے، اتھوں تعلق رکھیندے ہوئے تساں ہک عزم نال ایں شعبے دے وچ آئے، کیونکہ خاص طور تے اساں ݙیہدے ہیں خواتین کوں جیڑھا ہے، زیادہ تر چلے ویندن، گائنی دے وچ چلے ویندن یا ایں طریقے دے فیلڈ چلے ویندن، تساں ایں شعبے کوں سلیکٹ کیتا۔ تے ایندے پچھوں لازمی ڳالھ ہے تہاݙی فیملی دی بڑی سپورٹ ہوسی، تہاݙے ہسبینڈ دی بڑی سپورٹ ہوسی۔ ہک فیملی دی، خاص طور تے شوہر دی سپورٹ کتنی اہمیت رکھیندی ہے تہاکوں ایں طرح دے اپݨے عزم کوں پورا کرݨ واسطے؟ فیملی دی سپورٹ دے بغیر میرے خیال ہے خاتون دا مشکل ہے اڳوں گھر توں ٻاہروں نکلݨا تے کم کرݨا۔ میرے جیڑھے والد ہن، او فزکس دے پروفیسر ریٹائرڈ ہن، پروفیسر حسین بخش صاحب۔ او ماشاءاللہ کافی سپورٹو رہے، نہ صرف شادی توں پہلے، شادی توں بعد ہی انہاں جیویں میرے ٻچے ہن، انہاں کوں سنبھالݨا، انہاں the care کرݨا، تاکہ میں فوکس کر سکاں نا اپݨی ایف سی پی ایس تے ٹریننگ دے اتے۔ تے انہاں دا ٻہوں وݙا ہتھ ہے۔ تے ایویں شادی توں بعد شوہر دا وی ٻہوں وݙا ہتھ ہے، انہاں ہمیشہ سپورٹ کیتے۔ ماشاءاللہ۔ انہاں کݙاہیں اے نہیں آکھا بھئی تساں نہ کرو اے کم، انہاں آکھا نہیں کرو، مطلب ہمیشہ سپورٹو ہن، تاں ہی تے میں ایں کم کوں جاری رکھ سڳی ہاں۔ ماشاءاللہ۔ اچھا ڈاکٹر صاحبہ، ہݨ ڳالھ کریندے ہیں تھیلیسیمیا دے حوالے نال۔ سب توں پہلے تاں ساکوں اے ݙساؤ کہ تھیلیسیمیا ہے کیا بیماری تے اے کیویں تھیندی ہے؟ صحیح۔ ساݙی سرائیکی وسیب دے عام لوگاں دی فہم کوں سمجھݨ واسطے میں ݙسیندی ہاں تھوڑا جیہا، تاکہ انہاں کوں پتہ لڳے تھیلیسیمیا ہے کیا چیز، مسئلہ کیا ہوندے جسم وچ۔ ساݙے خون دے وچ سرخ خلیاں ہوندن، ٹھیک ہے، انہاں چ ہک پروٹین ہوندے جیکوں اساں آہدے سے ہیموگلوبن۔ ہیموگلوبن جیلے ہک ٻال پیدا تھی ویندے، اوندے وچ ترے قسم دے ہیموگلوبن ہوندے نے۔ ایڈلٹ ہیموگلوبن، ہیموگلوبن اے آہدے سے، فیٹل ہیموگلوبن، ہیموگلوبن ایف آہدے سے، تے ہیموگلوبن A2 آہدے سے، ٹھیک ہے۔ جیڑھی ہے ایڈلٹ ہیموگلوبن، اوندے چ الفا تے بیٹا چینز آپس وچ رل کے ہیموگلوبن اے بݨیندن، ٹھیک ہے۔ اگر الفا چینز نہیں بݨدیاں پیاں، ٹھیک ہے، تاں اتھوں جیڑھے پرابلم ارائز تھیندے، اوکوں آہدے سے الفا تھیلیسیمیا۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے اگر، کیونکہ ول بیٹا چین کیندے نال کمبائن کرن، الفا چین تاں ہن کینا، الفا تے بیٹا تاں رل کے بݨاوݨا ہی ایڈلٹ ہیموگلوبن۔ بالکل۔ ایویں اگر الفا چینز کینی تاں ولا الفا تھیلیسیمیا تھی ویندے، بیٹا چینز ایکسیس وچ ایکسٹرا پین تھیاں، ٹھیک ہے۔ او ولا پریسیپیٹیٹ کریندن تے آکسیڈیٹو ڈیمیج کریندن ریڈ سیل۔ ریڈ سیل the normal life span تاں 120 ݙینہہ ہے، لیکن جیلے اے مسئلہ تھی ویندے ولا او وقت کنے پہلے ترٹ ویندن۔ اچھا، بالکل۔ ٹھیک ہے۔ اسی طرح اگر بیٹا چینز نہ ہوسن تاں ولا کیا تھیسی، بیٹا تھیلیسیمیا تھی ویسی، کیونکہ الفا چین ایکسیس وچ آ ویسن، او زیادہ تھی ویسن۔ او جیڑھے ایکسٹرا الفا چین ہن ولا او کیا کریسن، او ریڈ سیل کوں ڈیمیج کریسن، ٹھیک ہے، او وقت کنے پہلے ترٹ ویسن۔ تے جیندی وجہ کنے پہلے جیڑھے ریڈ سیل ترٹدے پین، ساݙے جسم وچ سپلین ہوندی ہے، ٹھیک ہے، جیکوں اور زمانے تلی آہدے سے، ٹھیک ہے۔ تلی دا کم ہوندے جیڑھے ترٹے پھرٹے سیل ہن انہاں کوں ڈائجسٹ کرݨا، انہاں کوں ریموو کرݨا سرکولیشن۔ قبرستان وی آہدے ہیں اساں اوکوں۔ جی ہاں، قبرستان سمجھ گھنو، مردہ جیڑھے سیل ہن۔ وت اے جیڑھے تھیلیسیمیا دے سیل صحیح کینی بݨے ہوئے تے ولا او ترٹدن تے ولا تلی دا کم ودھ ویندے۔ تلی دا کم ہوندے بھئی اوکوں ریموو کرݨا، ٹھیک ہے، اوندی وجہ کنے اوندا سائز ہی ودھ ویندے، ٹھیک ہے۔ اچھا، صرف عام زبان تے اساں آہدے سے ݙو تھیلیسیمیا ہن بھئی الفا تے بیٹا، لیکن اتنی سمپل چیز کینی ہے۔ جیڑھے جینیٹک ہیموگلوبن ڈس آرڈرز ہن، او ایندے کنے علاوہ وی ہن، ڈیلٹا بیٹا تھیلیسیمیا، سکل ہیموگلوبن دا تساں ناں سݨا ہوسی۔ ایندے ہیموگلوبن ڈی ہے، ہیموگلوبن ای ہے، ہیموگلوبن لیپور ہے، ٹھیک ہے۔ تے اے موروثی طور تے چلدا پیا ہوندے۔ یعنی کہ اے جیڑھا مسئلہ ہے، ماء پیو توں ہی ٻچے وچ آندے۔ بالکل صحیح۔ کجھ لوگ سمجھدے ہن بھئی خون لوایا ہوسی، اوندے نال مسئلہ تھی ڳیا ہوسی، یا کوئی نیڈل لڳی ہے، یا اوندی وجہ کنے، یا کوئی پرچھائیں دا اثر ہے۔ اے بالکل انہاں چیزاں توں نہیں لڳدا، ٹھیک ہے؟ اے ہک ٻئے کوں توں مرض نہیں لڳ سڳدا، اے صرف ماء پیو توں ہی جینیاتی تبدیلی دے ذریعے، جیڑھے جینز وچ، جیویں ساݙے ٻالاں the colour ہے، ساݙی ہائٹ ہے، او ماء پیو توں انفارمیشن جینز دے ذریعے ساݙے چ آندی ہے۔ ٹھیک ہے، ایویں اے جیڑھے تھیلیسیمیا دے جینز ہن، اے ماء پیو کنے ٻال وچ ٹرانسفر تھیندے ہن، ٹھیک ہے؟ اے ٻئی کہیں چیز دے نال نہیں آ سڳدے، ٹھیک ہے؟ ہݨ اگر ماء دے وچ سکل سیل انیمیا، جیڑھے تھیلیسیمیا دی ہک قسم ہی سمجھو چا، تے پیو وچ بیٹا تھیلیسیمیا، تے ٻال وچ سکل بیٹا the combination آ ویسی۔ اچھا، بالکل صحیح۔ ٹھیک ہے، اسی ڳالھوں صرف ٻال دی تشخیص واسطے ضروری ہے پہلے ماء پیو the test کیتا ونڄے بھئی انہاں چ کیڑھی قسم دا تھیلیسیمیا۔ بالکل صحیح۔ کیونکہ تھیلیسیمیا دی تاں ٻہوں ساری ورائٹیز ہن نا۔ بالکل صحیح ہے۔ ٻال اچ صحیح تشخیص کرݨی ہے تاں پہلے ماء پیو دا ہی ٹیسٹ کرݨا پوسی۔ اچھا ڈاکٹر صاحبہ، تساں ایں تل دے وچ کافی جیڑھا ہے ایکسٹراآرڈنری کم کریندے پئے وے۔ اے ݙساؤ کہ ساݙے علاقے دے وچ، وسیب دے وچ کیڑھا تھیلیسیمیا زیادہ تساں ݙٹھے کہ آندے ساݙے کول، بیٹا آندے یا الفا آندے، تے خطرناک کیڑھا ہے، جیڑھا زندگی کوں خطرہ ݙیندے؟ ساݙے جیڑھے علاقے چ بیٹا تھیلیسیمیا زیادہ کامن ہے۔ اچھا۔ بیٹا تھیلیسیمیا ہک تاں او پک تھی ویندے کمپلیٹ بلڈ کاؤنٹ، جیکوں آہدے سے سی بی سی the test آہدے سے، جیڑھا ایزیلی اویلیبل ہے اکثر جہیں تے، اوندے تھوڑا ٻہوں بیٹا تھیلیسیمیا پک تھی ویندے۔ الفا تھیلیسیمیا تھوڑا ہے، یعنی بلوچستان تے ایں سائیڈ تے زیادہ ہے۔ اچھا۔ لیکن الفا تھیلیسیمیا دا سی بی سی تے تاں تساں پک نہیں وے کر سڳدے، ٹھیک ہے؟ اوندے صرف تھوڑا ٻہوں انیمیا آسی۔ اوندے واسطے جے توݨی تساں پی سی are the test نہ کراؤ۔ او تھوڑا جیہا اس ڳالھوں ہڈن ہے، چھپا ہوئے، کیونکہ اوندا ایزیلی اویلیبل ٹیسٹ کینی۔ اچھا۔ موجود ہے، لیکن او اتنا ڈائگنوز نہیں تھی سڳدا۔ بالکل صحیح ہے۔ لیکن کامن زیادہ جیڑھا ساݙے کنوں بیٹا تھیلیسیمیا تے ولا سکل، سکل والے کامن ہے۔ سکل تے بیٹا the combination ہی ہے۔ بیٹا دے نال ہیموگلوبن ای ہے، ڈی ہے، اے ہی پایا ویندے ساݙے خطے چ۔ ڈاکٹر صاحبہ، جیویں تساں ݙسایا جو اے موروثی بیماری ہے، والدین دے وچوں ٻالاں دے وچ آندی ہے، تاں کیا ایسے میژرز گھنݨے چاہیدے ہن، کیا ایسے اقدامات چاوݨے چاہیدے ہن جو اے یا تاں ٹرانسفر نہ تھیوے یا ایکوں ٹرانسفر تھی ونڄے تاں ایکوں کنٹرول کر گھدا ونڄے؟ ترے قسم دے جیڑھے ہیں نا ورائٹی تھی سڳدی ہے، ہلکی شدت تھی سڳدی ہے، درمیانی تھی سڳدی ہے تے شدید نوعیت دی تھی سڳدی ہے۔ جیڑھے شدید نوعیت دا تھیلیسیمیا، اوکوں اساں آہدے سے تھیلیسیمیا میجر۔ میجر، جی۔ او تاں تہاکوں پتہ ہے پیدائش دے 5-6 مہینے بعد ہی او اپݨے آپ کوں ظاہر کر ݙیندے۔ ٻال دی جیڑھی گروتھ نہیں تھیندی پئی ہوندی، ٻال کوں بار بار انفیکشن تھیندن۔ جیڑھے تساں CBC کریندے ہو، پتہ لڳدے بھئی شدید انیمیا ہے۔ بالکل۔ جیڑھی HB ہوندی تقریباً 4-5 تے ہوندی، ٹھیک ہے۔ او تھیلیسیمیا میجر والا ٻال تاں چھوٹی عمر توں ہی پتہ لڳ ویندے، ٹھیک ہے۔ صحیح ہے۔ تے اوکوں خون لڳݨا شروع تھی ویندے۔ اوندی تاں شادی وی یوزلی ٻہوں کم چانسز ہوندن بھئی شادی تھیسی۔ ہک ہوندے تھیلیسیمیا انٹرمیڈیٹ، بھئی جیندی سیویرٹی ٻہوں شدید ہی کینی تے ٻہوں ہلکا ہی کینی، درمیان اچ ہے۔ بالکل۔ ٹھیک ہے، ایہو جیہے جیڑھے مریض ہن نا، او چھپے رہ ویندن۔ اوکوں اساں کیا آکھ سڳدے سے بھئی انہاں کوں پتہ ہی نہیں لڳدا بھئی ساکوں تھیلیسیمیا، ٹھیک ہے۔ انہاں کوں پتہ جیلے لڳدا انہاں دی عمر تھی چکی ہوندی ہے، کہیں دی 15 سال ہے، کہیں 20-25 سال، کہیں دی 30 سال اچ ہی ونڄ کے پتہ لڳدا ہے۔ اچھا۔ پہلے تاں مریض کوں ایکسیپٹنس ہی نہیں آندی بھئی میکوں تھیلیسیمیا، میں تاں بالکل ٹھیک رہ ڳیا۔ بالکل۔ ایندے اچ اے چیز سمجھݨ دی ضرورت ہے بھئی تھیلیسیمیا دا ہر مریض ہی شدید نوعیت دا کینا ہوسی۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ تے تریجھے جیڑھی چیز ہے تھیلیسیمیا مائنر، جیکوں کیریئر ہی آہدے سے، یعنی کہ او تاں بالکل ہی نارمل ہوندے، فزیکلی بالکل نارمل ہوسی، اوندی HB یا تاں نارمل ہوسی یا تھوڑی جئی گھٹ ہوسی۔ تھوڑی جئی گھٹ ہوسی۔ ٹھیک ہے، اتے نارمل جیڑھے ڈاکٹراں کنے او ویندن، چیک اپ کریندن، او تاں اوکوں اگنور کر چھوڑیندن۔ اچھا۔ ٹھیک ہے، او آہدن بھئی اے تھی سڳدے آئرن ڈیفیشنسی ہوئے، ٹھیک ہے۔ بالکل۔ او کافی زندگی تاں انہاں کوں پتہ ہی نہیں لڳدا بھئی ساکوں ہے۔ ایون ٻہوں سارے ڈاکٹر نال ایویں تھی چکے، ٹھیک ہے۔ ساݙے کولیگز ڈاکٹر ہن جنہاں کوں مائلڈ انیمیا ہے تے انہاں گائناکالوجسٹ کنے وزٹ ہی تھیندا ہے سارا کجھ، لیکن انہاں ورک اپ نہیں کرایا، او انیمیا دی وجہ کیا ہے، ٹھیک ہے۔ لیکن جیلے ٻال پیدا تھی ڳیا تھیلیسیمیا میجر، ول جیلے پتہ چلایا، ول ٹیسٹ کرایا، پتہ چلا بھئی او ماں پیو ݙوہیں کیریئر ہن۔ کیریئر دا مطلب اے ہے بھئی تھیلیسیمیا مائنر۔ مائنر دا مطلب اے بھئی تساں مریض کینی، اے سمجھݨ دی ضرورت ہے۔ لوگ شاید سمجھدن بھئی تھیلیسیمیا مائنر یا کیریئر دا مطلب ہے اساں ہݨ مریض ہیسے، ساݙے چ خدا نہ خواستہ کوئی مسئلہ ہے، ٹھیک ہے؟ اچھا۔ تہاݙے مسئلہ کینی، تساں ٹھیک ہوئے، تہاݙی HB 10 کنے کم از کم زیادہ ہی رہسی، یا 10 رہسی یا 9-10 دے قریب رہسی، تہاکوں آپ اتنا مسئلہ کینا تھیسی۔ عورتاں کوں زیادہ تر پتہ چلدے جیلے حمل تھیندے۔ بالکل۔ تہاکوں پتہ ہے حمل وچ اونویں وی ڈائلیوشنل انیمیا تھیندے تے HB 1 توں 2 گرام اونویں گھٹ ویندی ہے۔ گھٹ تھی ویندی ہے، بالکل۔ تے ولا جیلے تھیلیسیمیا والے مریض ہوندے، انہاں دی پہلے ہی 9-10 ہوندی ہے۔ او جیلے 2 گرام گھٹدی ہے تے انہاں خواتین دا انیمیا 7-8 تے چلا ویندے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، گائناکالوجسٹ شروع وچ تاں ݙیہدن بھئی مائیکروسیٹک ہائپوکرومک انیمیا، بھئی چھوٹے RBCs بݨدے پئے، انہاں کوں لڳدے آئرن ڈیفیشنسی ہے۔ بالکل، بالکل، بالکل۔ زیادہ تر خواتین آئرن دیاں ڈرپاں ہی لویندن، سارا کجھ۔ ول جیلے ݙیہدن بھئی HB نہیں ودھدی پئی، ولا انہاں کوں ہوندے بھئی اے کیا وجہ تھی سڳدی ہے، ولا او ورک اپ کریندن تھیلیسیمیا دے تے ول پتہ لڳدے بھئی اے تھیلیسیمیا کیریئر ہن۔ صحیح ہے۔ جیلے حمل وچ اے نیوز پتہ لڳدی ہے تاں او کافی پریشان تھی ویندن۔ ہک تے ایکسیپٹنس نہیں آندی بھئی ساݙی تاں فیملی ہسٹری کوئی نہیں، ساݙے ارد گرد رشتہ دار کوئی کینی جیکوں تھیلیسیمیا ہووے یا خون لڳے، اے کتھوں آ ڳئے؟ صحیح۔ ٹھیک ہے، تے اے کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھے آٹوسومل ریسیسو ڈس آرڈر ہوندن، او جیڑھے ہوندن چھپے ہی ہوندن۔ صحیح ڳالھ ہے، او اپݨے آپ کوں ظاہر ہی نہیں کریندے۔ ظاہر نہیں کریندے۔ بالکل۔ کوئی ہک ادھ ٻال ہی ہوندے جیڑھے تھیلیسیمیا میجر دا ہوسی۔ اگر تساں ہک ٻاہروں وی شادی کر گھدی، کیا گارنٹی ہے بھئی او کیریئر کینا ہوسی؟ صحیح ڳالھ ہے، بالکل۔ صرف خاندان دی شادی ہے تے تساں سوچیسو بھئی فیملی شادی تھیسی تاں تھیلیسیمیا نال تھی سڳدی ہے۔ ہݨ ساݙی کمیونٹی تھیلیسیمیا کیریئر the rate کافی ودھ چکے۔ کافی ودھ ڳئے، بالکل۔ 5% تقریباً ہے۔ تے جیڑھے فیملیز وچ شادی کرن تاں 17% ہی رسک ہے۔ ٹھیک ہے، ہݨ ٻہوں سارے لوگ جنہاں ٻاہروں شادی کیتے، انہاں دا وی بیٹا تھیلیسیمیا، بیٹی تھیلیسیمیا میجر دا شکار ہے۔ اوندی وجہ کیا ہے کہ کامن ساݙی پاپولیشن ہی تے تھیلیسیمیا ہݨ کامن تھی چکے۔ بالکل، بالکل۔ اے ہݨ سوچ غلط ہے جو بھئی اساں سوچیسوں بھئی اساں لکا گھنوں، انفارمیشن کوں نہ ݙسوں تے ٻاہروں شادی کر گھنوں تاں مسئلہ حل تھی ویسی۔ صحیح۔ اے ایں چیز دا حتمی حل کینی، ٹھیک ہے۔ تھیلیسیمیا مائنر ہݨ کتھوں آندا پئے؟ ماں یا پیو کہیں تاں تہاکوں ݙتے تاں تہاݙے تھیلیسیمیا مائنر یا کیریئر آئے، ٹھیک ہے۔ لیکن پیشنٹ جیڑھے ہن نا، بالکل انہاں کوں لڳدے بھئی اے خاتون جیڑھی حمل نال شوہر نال آئی ہے، اگر میں آکھساں بھئی ہاں میݙی فیملی تے، تاں میݙے اتے الزام لڳ ویسی بھئی اے تھیلیسیمیا میݙی خاندان وچ آئے تے ہݨ ایندی وجہ کنے ٻال افیکٹ تھیندے پئن۔ بالکل، بالکل، بالکل۔ ٹھیک ہے، لیکن اے انفارمیشن دا فائدہ کیا ہے؟ انفارمیشن دا فائدہ اے ہے بھئی پتہ لڳ ونڄے تہاکوں کتھوں آئے، ماں کنے آئے، پیو کنے کتھوں آئے، بالکل۔ تاکہ تہاݙے جیڑھے باقی بہن بھائی ہن انہاں دی سکریننگ تھی ونڄے۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ تاکہ اڳاں دی نسل کوں سیو کر گھنوں۔ تھیلیسیمیا میجر کنے اساں بچا گھنوں، بالکل۔ میجر اوں صورت تھیندے جیلے شوہر اچ ہی تھیلیسیمیا مائنر، او ہی کیریئر ہووے تے ماں وی کیریئر ہووے۔ اچھا۔ انہاں کوں آپ تاں بظاہر کوئی مسئلہ کینا ہوسی، او نارمل ہوسن۔ ٹھیک ہے۔ تے ایں چیز کوں ایکسیپٹ کرݨا مشکل وی ہوندے، اساں تاں بالکل نارمل سے، ساکوں کیویں تھیلیسیمیا، ٹھیک ہے۔ بالکل۔ تے تھیلیسیمیا صرف میجر ہی ہے جیڑھا شدید نوعیت دا ہوندے تے پیدائش تے فوراً بعد ٻال دی حالت خراب تھی ویندی ہے۔ بالکل۔ اوندا تاں خون لواوݨ دے بغیر سروائیول کینی ہوندا، ٹھیک ہے۔ لیکن جیڑھا ہے انٹرمیڈیٹ، او ہی چھپا رہ ویسی۔ بالکل، اوندی وی HB میں 10-11 دے قریب رہسی۔ او کافی لیٹ آ کے، عورتاں ڈلیوری دے قریب ہوندے جیلے اساں اونکوں ڈائگنوز کریندے سے۔ تے انہاں کوں کافی ول ایکسیپٹنس ہی بڑی مشکل نال آندی ہے، ٹھیک ہے۔ بالکل۔ ایویں تھیلیسیمیا مائنر تاں مزید چھپا رہ ویندے، ٹھیک ہے۔ لیکن جیلے ہک مائنر دی شادی مائنر نال تھی ویندی ہے، ولا جے اوندے جیڑھی نیکسٹ پریگنینسی تھیسی ٻال دی، اوندے چ 25% رسک ہے جو ٻال تھیلیسیمیا میجر دا تھیسی۔ اچھا۔ 50% چانس ہے بھئی او بیٹا تھیلیسیمیا کیریئر ہوسی۔ تے 25% چانس او نارمل وی تھی سڳدے ہن۔ اچھا، یعنی ایندے وچ اے کائنی جو اگر شوہر تے بیوی ݙوہیں مائنر ہن تاں ضروری کائنی کہ میجر ہی ہووے؟ جی ہاں، ضروری کائنی۔ لیکن اوندے وچ چانسز ودھ ویندن۔ جی ہاں، چانسز ودھ ویندن، لیکن ضروری نہیں۔ تھی سڳدے اوندا پہلا بچہ نارمل تھی ونڄے، تھی سڳدے او مائنر ہووے، تھی سڳدے او میجر وی تھی سڳدے۔ صحیح ہے۔ ایویں کہیں کہیں دے ݙیکھو، ݙو ٻال صرف مائنر ہوندن، ہک میجر they نکل آندے۔ کہیں دے ترے ترے میجر وی نکل آندن۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے بہرحال رسک تاں ہے، اس ڳالھ انہاں کوں ایں چیز دے بارے چ پہلے ہی پتہ ہووݨا چاہیدا ہے، آگاہی ہووݨی چاہیدی وی اگر اساں ݙوہیں میاں بیوی بیٹا تھیلیسیمیا کیریئر ہیسے، ہݨ شادی تاں تھی چکی ہے، ہݨ اڳوں دا سوچݨے نا۔ ہݨ بیٹا تھیلیسیمیا میجر دی پیدائش کوں روکݨے۔ اوندے کنے بہتر ایہ ہے وی پہلے تساں جیڑھے ہے نا جینیٹک کاؤنسلنگ انہاں کوں سروس ݙتی ونڄے، انہاں کوں ݙسا ونڄے وی اڳوں تہاݙا کیا رسک ہے، ٻالاں کوں کتنا رسک ہے۔ نشتر وچ میں ݙسیساں وی ساݙے جینیٹک کاؤنسلر موجود ہن جیڑھے اے تہاکوں سروس پرووائیڈ کریندن۔ اچھا۔ تے پیدائش کنے پہلے تساں پری جینیٹک جیڑھے ہے او ڈائگنوسس کرا سڳدے وے، ٹھیک ہے۔ اوندے چ پہلے جیڑھا ٹرائمیسٹر ہے، اوندے وچ اساں سیمپل گھن گھندے سے۔ صحیح ہے۔ جیکوں سی وی ایس آہدے سے، کورونک ویلس سیمپلنگ، جی، ٹھیک ہے۔ او ٹرینڈ گائناکالوجسٹ ہوندے ہن جیڑھے سیمپل گھندن، ٹھیک ہے۔ اتھوں تہاکوں کم از کم اے پتہ لڳ ویندے جی جیڑھا پیدا تھیوݨ والا بچہ ہے، تھیلیسیمیا میجر ہے یا مائنر ہے یا نارمل ہے۔ ٹھیک ہے، کیونکہ اگر میجر ہوئے تہاکوں پتہ وی ہݨ فتویٰ آ چکے، جیویں مولانا تقی عثمانی صاحب ہن، ایران دے کافی سکالرز نے اے فتویٰ ݙتے وی اگر حمل دے دوران پہلے ٹرائمیسٹر وچ 16-17 ہفتے توں پہلے پہلے تہاکوں اگر پتہ لڳ ویندے وی بچہ بیٹا تھیلیسیمیا میجر ہے، تاں تساں پریگنینسی کوں ٹرمینیٹ کر سڳدے ہو۔ اچھا، بالکل صحیح ہے۔ کیونکہ تہاکوں پتہ ہے جلے او خدا نہ خواستہ پیدا تھی ویندے، کتنی اوندی اذیت ناک بچے the life ہوندی ہے۔ اور اوندے ٻال دے نال نال اپݨے ماں پیو واسطے وی کتنا مشکل ہوندے۔ بالکل۔ تے اس ڳالھوں پہلے ہی پتہ لڳ ویندے، ٹھیک ہے۔ تے او اگر تہاکوں ہݨ او ٹائم گزر چکے، ٹھیک ہے، بعد وچ اگر ایٹ لیسٹ تہاکوں تشخیص تھی ونڄے، تہاکوں اے ذہنی طور تے تساں تیار تھی ویسو۔ بالکل صحیح۔ وی اڳوں کیا کرݨے، کیونکہ ایندی ول تساں سوچیسو وی اوندی اڳوں مینجمنٹ کیویں کرݨی ہے۔ ذہنی طور تے ہک بندہ تیار تھی ویندے، کپل۔ صحیح ڳالھ ہے۔ اچھا ڈاکٹر صاحبہ، اے ݙساؤ جو تساں آکھیے کہ جیڑھا انفینسی دے وچ ہی شیر خوار بچہ ہوسی، اوندے وچ اگر میجر ہوسی تاں او جلدی ڈائگنوز تھی ویسی۔ سمپٹمز کیا ہوندن؟ علامات کیا ہن؟ کیویں پتہ لڳدے؟ جو باقی تاں پتہ لڳ ڳئے کہ مائنر دے وچ تہاکوں علامات کوئی خاص کائنی ہوندیاں، انٹرمیڈیٹ دے وچ ہی خاص کائنی ہوندیاں، میجر دے وچ کیا علامات تھی سڳدن؟ اچھا، میجر دے وچ اے مسئلہ تھیندے، جیویں ٻال 5 مہینے توں 6 مہینے شفٹ تھیندے نا، تے ساݙی جیڑھی پہلے 5 مہینے تئیں جیڑھی مین ہیموگلوبن ہوندی ہے، ہیموگلوبن ایف ہوندی ہے۔ جی ہاں، بالکل۔ ایف وچ الفا تے نال گیما چینز کمبائن کر کے ہیموگلوبن ایف بݨیندن۔ اوندے بیٹا ہوندی کائنی۔ تاں 5-6 مہینے تے تاں اوندا گزارا صحیح چلدا رہندے ہیموگلوبن ایف نال، تے او نارمل گروتھ چلدی پئی ہوندی۔ بالکل۔ جیویں او ولا 6ویں مہینے چ آندے، اوندی ہݨ ہیموگلوبن ایف توں سوئچ کرݨی ہوندی ایڈلٹ ہیموگلوبن۔ جی ہاں، بالکل۔ لیکن اوندے کنے بیٹا چینز کائنی، جیندی وجہ کنے او ہیموگلوبن اے نہیں بݨا سڳدا۔ بالکل صحیح۔ او جیویں اے ٹائم آندے، او سوئچ نہیں تھی سڳدا ہیموگلوبن ایف توں ہیموگلوبن اے۔ تے اوندی وجہ کنے کیا تھیندے، اوندی جیڑھی ہیموگلوبن ہوندی ہے، ڈراپ کرݨا شروع تھی ویندی ہے۔ اچھا۔ تے تہاکوں پتہ ہے خون دی کمی جلے تھیندی ہے تے پوری باڈی آکسیجن کیرنگ کیپیسٹی جلے نہیں ملدی اوکوں، تے ٻال the growth رکدی ہے سب توں پہلے۔ صحیح ہے، بالکل۔ اوندی جیڑھی ملک انٹیک ہے، ٻہوں کم تھی ویسی۔ اچھا۔ تہاکوں لڳسی او ٻہوں لیزی تھی ڳئے، بار بار اوکوں انفیکشن تھیسن۔ ایندے علاوہ تساں ولا جیڑھے ڈاکٹر یوزلی ایک کمپلیٹ بلڈ کاؤنٹ کرویسن، تے اتھوں ول پتہ لڳسی وی خون دی شدید کمی ہے۔ اچھا، ولا تساں ایگزامن اگر کرو، ٻال دا پیٹ پھلا ہویا محسوس تھیسی، کیونکہ تلی ودھ ویندی ہے۔ تلی ودھ ویندی ہے، بالکل۔ ٹھیک ہے۔ تے حتمی ٹیسٹ دا ولا جیڑھا اڳوں کہیں ماہر امراض خون کنے ویسو تے ول تہاݙا صحیح درست تشخیص تے ولا اوندا علاج تھی۔ اچھا، بالکل صحیح ہے۔ اچھا، ہک ٻئی چیز جیڑھی امپورٹنٹ ہے، کیا میل تے فیمیل ݙوہاں دے وچ ایکول چانسز ہن تھیلیسیمیا دے یا کہیں وچ گھٹ ہن؟ کہ بعض دفعہ لوگ آہدن کہ پتراں وچ زیادہ تھیندی ہے، کجھ آہدن دھیاں وچ زیادہ تھیندی ہے۔ ہک تاں جیویں تساں پہلے ݙسے، ہک سوشل سٹگما وی بݨ چکے، اگر کیریئر ہے تاں اساں ݙسݨا کائنی، ایویں زندگی گزارنی ہے۔ لیکن پتہ ہووے کہ کیا پرسنٹیج یوزلی ہوندی ہے کہ ٻال جیڑھا پتر ہے اوندے وچ زیادہ ہوسی یا دھی ہے اوندے وچ زیادہ ہوسی؟ ݙیکھو، اے جیڑھا ہے نا، کوئی ایکس لنک ڈس آرڈر تاں ہے کائنا جو صرف بوائز کوں ہی افیکٹ کریسی، ٹھیک ہے؟ اے تاں ہے آٹوسومل ریسیسو۔ اے برابر ہی لڑکے تے لڑکیاں کوں برابر ہی افیکٹ کریسی، ٹھیک ہے؟ ایندے چ اے اساں نہیں آکھ سڳدے وی پتر ہوسن تاں انہاں کائنا تھیسی، یا دھیاں ہوسن تاں انہاں زیادہ تھیسی۔ ایندے چ میل فیمیل دا کوئی فرق ہے فرق ہے نہیں، برابر ہوندے تے ݙوہاں کوں تھی سڳدے۔ ݙوہاں کوں تھی سڳدے۔ اچھا ڈاکٹر صاحبہ، اے ݙسیسو جو کیڑھے کیڑھے ٹیسٹ اویلیبل ہن کہ جیڑھے ساکوں ملتان دے وچ مل ونڄن، ساݙے باقی پیریفرل ایریاز جیویں مظفر گڑھ ہے، لودھراں ہے، اپݨا ڈی جی خان ہے، انہاں علاقیاں دے وچ کوئی ایسی ٹیسٹنگ فیسلٹی ہے کہ جتھاں اے ٹیسٹ کروا تے ڈائگنوز کروا سکن؟ کیونکہ تساں خود ݙسائے جو بلوچستان دے دور دراز علاقیاں توں وی اتھاں لوگ آندے ہن ٹیسٹ کراوݨ کیتے، تاں انہاں کوں کیا کیا فیسلٹیز اویلیبل ہن؟ پنجاب گورنمنٹ پنجاب تھیلیسیمیا پریونشن پروگرام دے نال ہک پروگرام سٹارٹ کیتے، جیندے وچ تشخیص دا خاص طور پہ جیڑھی ہے کوشش کیتی وئی، جیڑھے ایہو جہے فیملی جنہاں پہلے تھیلیسیمیا تھی چکے، ولا انہاں دے سارے جیڑھے فیملی دے ممبرز ہن، انہاں دی سکریننگ تھیندی ہے۔ اچھا۔ تاکہ ہک فیملی ٹری بݨایا جا ونڄ سڳدے بھئی دادا دادی اچ کیا میوٹیشن ہے، تے ولا اڳوں جیڑھے انہاں دے ٻال ہن، ولا انہاں دی جیڑھی اڳلوں نسل ہے، تاکہ پوری سکریننگ کر کے ݙسا ونڄے بھئی انہاں اچ کیا کیا تھیلیسیمیا پایا ویندے، ٹھیک ہے۔ تے ایندا شعبہ جیڑھا ہے نشتر پیتھالوجی ڈپارٹمنٹ دے وچ ایندا ہک آفس بݨا ہوئے، ٹھیک ہے۔ اتھاں فری، بالکل مکمل فری جیڑھے ہے تشخیص تھیندی ہے۔ اچھا۔ ایندے وچ پہلے کمپلیٹ بلڈ کاؤنٹ تھیندے، کیونکہ تہاکوں پتہ ہے سب توں پہلا جیڑھا ٹیسٹ ہے او کمپلیٹ بلڈ کاؤنٹ۔ جی، اوندے نال ایچ بی دا پتہ لڳ ویسی۔ سب توں پہلے تہاکوں پتہ لڳسی بھئی انیمیا یعنی خون دی کمی ہے وی سہی ہے کائنا، ٹھیک ہے۔ اوویں اصولی طور تے پہلے رول آؤٹ تہاکوں کرنا پوسی نا، خون دی کمی ہے تے کہیں آئرن ڈیفیشنسی تاں نہیں۔ کیونکہ ساری جیڑھی پاپولیشن ہے، اے تاں غربت ہی بہت زیادہ ہے، اگنورنس وی ہے، جیندی وجہ کنے نیوٹریشنل انیمیاز وی کافی کامن ہن۔ سب توں پہلے رول آؤٹ کرنا پوسی بھئی جیڑھی خون دی کمی ہے، اے آئرن ڈیفیشنسی یا مکس ڈیفیشنسی انیمیا تاں نہیں، ٹھیک ہے۔ اگر اتھاں سی بی سی تے تہاکوں لڳسی بھئی اے تھیلیسیمیا دی طرف ویندا پیا، ٹھیک ہے، اوندے پیرامیٹرز ریڈ سیل دے ایہو جہے ہوندے جتھوں اندازہ تھی ویندے بھئی اے تھیلیسیمیا دا مریض لڳدے۔ جی ہاں، بالکل صحیح ہے۔ اگر او تہاکوں لڳسی کمپلیٹ بلڈ کاؤنٹ توں ولا اڳوں جیڑھے ٹیسٹ ہوندے ہن، او سپیشلائزڈ ہیماٹولوجی ٹیسٹ آہدے سے۔ اچھا۔ او اتھاں پنجاب تھیلیسیمیا پریونشن پروگرام دے انڈر نشتر دے شعبہ پیتھالوجی چ موجود ہن، ٹھیک ہے۔ ایندے علاوہ پرائیویٹ لیبارٹریز ہن، ایندے علاوہ این جی اوز ہن جیڑھے ایندے چ کریندے پن مل کے کم۔ بالکل صحیح ہے۔ اوندے چ اڳوں ہیموگلوبن الیکٹروفریسس the test available ہے، ایچ پی ایل سی ہے، ٹھیک ہے۔ اتھاں ولا اے تہاکوں پتہ لڳ ویندے بھئی تھیلیسیمیا مائنر لڳدا پیا ہے، انٹرمیڈیٹ لڳدا پیا ہے یا میجر لڳدا پیا ہے، ٹھیک ہے۔ بالکل صحیح ہے۔ اڳوں ولا جین میوٹیشن انالیسس کریندے سے تاں کنفرم تھی ویندے بھئی انڈرلائنگ میوٹیشن کیڑھی ہے۔ صحیح۔ ٹھیک ہے، تاکہ ایں فیملی دی کیڑھی میوٹیشن ہے، کیونکہ نیکسٹ جیڑھے ٻال پیدا تھیسن، موسٹ لائیکلی اوہا میوٹیشن اڳوں ہی ٹیسٹ کرݨی پوسی، ٹھیک ہے، کیونکہ ہک فیملی یوژلی ہک ہی میوٹیشن چلدی پئی ہوندی ہے۔ بالکل صحیح ہے، ڈفرنٹ کائنی ہوندی تاں آسانی تھی ویندی ہے ٹری بݨاوݨ نال۔ تاکہ بجائے ساری میوٹیشن چیک کرو، تساں ولا ہوں میوٹیشن the صرف اوندے اتے سپیسیفک نظر رکھو۔ اچھا ڈاکٹر صاحبہ، ساݙے کول تساں چونکہ خون دی بیماریاں توں تعلق رکھیندے وے، اے ݙساؤ جو بلڈ بینک دی فیسلٹیز دے حوالے نال وی، چونکہ تھیلیسیمیا دے جیڑھے خاص طور تے میجر دے جیڑھے مریض ہن، انہاں کوں مسلسل خون چاہیدا ہوندے۔ ساݙے کول بلڈ بینک دی فیسلٹیز کس حد تک اتنے اچھے ہن کہ انہاں دی ضروریات کوں اساں پورا کر سکوں؟ کیونکہ اساں خود ݙیہدے ہیں ساݙے ہسپتالاں دی جیڑھی حالت ہوندی ہے، بعض دفعہ اتھاں اتنا خون وافر مقدار وچ اویلیبل کائنی ہوندا، کیمپ اوں طریقے نال نہیں لڳدے پئے ہوندے، تاں ایں کوں تساں کیڑھی نظر نال ݙیہدے وے؟ ہک تے اے چیز ساری پاپولیشن کوں پتہ ہوݨی چاہیدی بھئی تھیلیسیمیا دا علاج صرف بلڈ لڳݨا کائنی، ٹھیک ہے، ایندی جیڑھی کوریٹو تھراپی جتھوں تھیلیسیمیا مکمل ختم تھی سڳدے، او ہے بون میرو ٹرانسپلانٹ۔ اچھا، ٹھیک ہے۔ اکثر کلینیشن مریضاں کوں گائیڈ نہیں کریندے۔ جے چھوٹی عمر وچ ٻال ہے، جیکوں حالی زیادہ بلڈ کائنی لڳا، جیکوں حالی فولاد وی، کیونکہ تہاکوں پتہ ہے ہر بلڈ لڳݨ نال کیا تھیندے، آئرن جمع تھیندے۔ ہر جیڑھی پنٹ لڳدی پئی ہے، 200، 250 ایم جی آئرن باڈی وچ ویندا پیا، ٹھیک ہے۔ تے او جیڑھے فولاد ایکسیس آئرن ہے، او باڈی نقصان کریندے، ٹھیک ہے۔ تے اے جیڑھا ٻال چھوٹا ہے، جیکوں جلدی تشخیص تھی ڳئی ہے تھیلیسیمیا میجر دی، اوکوں بجائے اے کہ تساں ساری زندگی واسطے بلڈ ٹرانسفیوژن تے لا چھوڑو، او پیرنٹس کوں کم از کم انفارم کرو بھئی ایندی کیور وی اویلیبل ہے، بون میرو ٹرانسپلانٹ تھی سڳدی ہے، کم از کم او اوندے تے کوشش تاں کرن۔ لیکن اگر جیویں تساں ݙسیا ہے، بون میرو ٹرانسپلانٹ جیڑھا ہے، اے it self coffee costly تے کافی مہنگا ہک پروسیجر ہے، تے ایندے واسطے کیا کیتا ونڄ سڳدے؟ مطلب لوگ زیادہ تر ایسے لوگ جیڑھے تھیلیسیمیا میجر دے ہوندے ہن، او غریب فیملیاں نال زیادہ تعلق رکھیندے ہن، یا ساݙے پیریفرل ایریاز توں زیادہ ہوندے ہن، تے ول کیا کیتا ونڄ سڳدے؟ اچھا، تھیلیسیمیا دے جیڑھا علاج ہے، او وی کوئی سستا علاج تاں ہے کائنا، ٹھیک ہے۔ ہک ٻال دے اتے جیڑھے پورا سالانہ جیڑھے ٹرانسفیوژن ہے، ولا اوندے بعد چیلیشن تھراپی، آئرن کوں کڈھݨ واسطے دوائیاں ݙیوݨیاں پوندن۔ بالکل۔ او سارا ملا کے تقریباً سالانہ 1.5 لکھ دا تاں ہک ٻال دا خرچہ تھی ویندے۔ اچھا۔ تے تساں ݙیکھو جیڑھے زندگی گزریسی، اچھا، منیمم وی سروائیول 20، 25 سال ہی اساں رکھوں، اگر گڈ کیئر کائنی، تاں 20، 25 سال کتنا خرچہ تھی ویسی؟ او تقریباً اتنا ہی خرچہ تھی ویندے جتنا ہک بون میرو ٹرانسپلانٹ دا۔ ہاں، صحیح ہے، بالکل۔ اگر او 20، 25 لکھ یا 30 لکھ تساں پہلے لاوݨ دی کوشش کر گھنو، جی ہاں، تاں ساری زندگی آسان تھی سڳدی ہے۔ آسان تھی سڳدی ہے۔ اوندی ہک وجہ اے ہے کہ کیونکہ تھیلیسیمیا جیویں جیویں ایج، عمر ٻال دی زیادہ تھیسی، اوندی شدت اضافہ تھیسی۔ بالکل۔ دلی سائز ودھدی ویسی، آئرن جیویں ودھسی، ایویں دل، گردے، ہر چیز تے ڈیمیج آندا ویسی نا۔ انفیکشن دے چانسز ودھدے ویسن۔ انفیکشن تے ڈیتھ تھی ویسی، یا تاں کارڈیک فیلئر توں یا انفیکشن توں، ٹھیک ہے۔ بالکل۔ اگر بون میرو ٹرانسپلانٹ اوں ٻال دی تھی ویندی ہے ٹائم تے، تاں ولا او بیماری جڑ توں ختم تھی سڳدی ہے، ٹھیک ہے۔ ایندے سلسلے چ، جیویں اساں آہدے سے غربت دی بیماری غریب علاقیں زیادہ ہے، ٹھیک ہے۔ گورنمنٹ کوں ایندے چ اپݨا جیڑھا ہے نا رول پلے کرݨا چاہیدے، گورنمنٹ کوں اڳوں آوݨا چاہیدے، ڈیڈیکیٹڈ جیویں سینٹر تہاکوں دل دے نظر آندے نے، ایم آئی سی ہے، پی آئی سی ہے، ایویں دل دے جیڑھے ہے نا سینٹر بݨائے ونڄن۔ ٹھیک ہے، جیڑھے بلڈ ڈیزیز دا علاج کرن، جیندے بون میرو ٹرانسپلانٹ وی شامل ہووے۔ بالکل۔ ایہو جہے ہک PC1 تے میں کم کیتے تے اساں ساؤتھ پنجاب وچ جمع ہی کرا چھوڑے او PC1، ٹھیک ہے۔ اوندے چ اساں کیا، ماڈل کیا ہے بھئی اتھاں ہک چھت تلے سارے جیڑھے خون دیاں بیماریاں ہن، اتھاں تشخیص وی تھیسی تے انہاں دا علاج وی تھیسی۔ تے اوندے وچ بون میرو ٹرانسپلانٹ دی فیسلٹی وی ہوسی۔ کیونکہ تہاکوں پتہ ہے تھیلیسیمیا دا اے توݨی کامیاب علاج نہیں تھی جے توݨی تساں بون میرو ٹرانسپلانٹ کوں انکلوڈ نہ کرو۔ بالکل صحیح۔ ایں ٹائم خطے جتنے وی ہسپتال ہن، اوندے وچ بون میرو ٹرانسپلانٹ کائنی کہیں پاسے کائنی، بالکل۔ سرکاری سطح تے پنجاب وچ چلڈرن ہسپتال لاہور وچ تھیندا پیا، ٹھیک ہے، او کافی کامیابی نال چلدا پیا بون میرو ٹرانسپلانٹ پروگرام۔ ایویں بہاولپور وچ ہی ہک، حالی تاں وارڈ دی صورت ہے، لیکن اوکوں اڳوں ودھایا ویسی تے بون میرو ٹرانسپلانٹ شامل کیتا ویسی۔ اچھا۔ کیونکہ بون میرو ٹرانسپلانٹ دے بغیر بہت سارے خون دے امراض ہن جنہاں دا مکمل طور تے اساں خاتمہ نہیں سے کر سڳدے۔ بالکل صحیح۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ گورنمنٹ کوں اس سلسلے ہک تاں ڈیڈیکیٹڈ بلڈ ڈیزیز سینٹر بݨاوݨے چاہیدے ہن، جتھاں نہ صرف تشخیص تھیوے بلکہ اوندا علاج تھیوے تے اوندے بلڈ بینک ہی قائم ہوون۔ بالکل۔ جیویں تساں آکھے بھئی ہݨ بلڈ بینک دی فیسلٹیز، انہاں کوں بلڈ کتنا ملدے؟ تہاکوں پتہ ہوسی بھئی ہر تھیلیسیمیا دا جیڑھا میجر دا بچہ ہوندے، اوکوں ہر مہینے ترے توں چار بوتلاں دی ضرورت ہوندی ہے۔ بالکل۔ ایون جیڑھے رشتہ دار ہوندے ہن، آہستہ آہستہ اوہی منہ موڑ ویندن، کیونکہ انہاں کوں پتہ ہوندے بھئی اے تاں ہر دفعہ خون منگݨ آ ویندن۔ باقی اے بڑا ہک سٹگما ہے، بالکل۔ سٹگما ہے۔ ایویں اگر کوئی رشتے توں پہلے ݙس چھوڑے بھئی ساݙے ٻال کوں بیٹا تھیلیسیمیا کیریئر ہے یا مائنر ہے، تاں I think رشتے والے وت واپس ہی کائنا آسن۔ بالکل۔ ساݙا جیڑھا رویہ ہے نا معاشرتی طور تے، اوہی تھوڑا جیہا سوچݨ دی ضرورت ہے بھئی اڄ اگر لکا گھنسو صحیح انفارمیشن بھئی بیٹا تھیلیسیمیا کیریئر ہے، کل کوں شادی، دیکھو، ݙوجھی فیملی تے چانس تھی سڳدے تساں نہ ݙسو، لیکن تھی سڳدے اڳلا پارٹنر جیڑھا ہے اوہی ایویں چھپائی انفارمیشن انہیں لکائی ہووے تے شادی دے بعد تھیلیسیمیا میجر ٻال پیدا تھی ویندے۔ ول اساں ایہو جہے کیسز ݙٹھے جتھاں بیٹا تھیلیسیمیا میجر جیڑھا ٻال پیدا تھی ویندے تے سپاؤس ہک ٻئے کوں چھوڑ ݙیندن۔ صحیح ڳالھ ہے۔ تے اوندے کنے بہتر نہیں تساں پہلے انہاں کوں ݙس چھوڑو، تاکہ ݙوجھا جیڑھا سپاؤس ہے او اپݨے ٹیسٹ کرا گھنے۔ اگر او نارمل ہے تے شادی کیتی ونڄے، اگر او نارمل کائنی تاں ولا اوں شادی کوں روک ݙتا ونڄے۔ بالکل صحیح۔ ٹھیک ہے۔ لیکن اے ساݙے حکومتی سطح تے لاز تاں بݨ چکے ہن بھئی نکاح اچ ہک انہاں رکھ ݙتے بھئی تھیلیسیمیا the test کرایا ونڄے تے اوکوں انٹر کیتا ونڄے، لیکن امپلیمنٹیشن کائنی نظر آندی۔ امپلیمنٹیشن کائنی۔ تے ساݙی عوام ذہنی طور تے تیار وی کائنی ایں چیز واسطے۔ ایگزیکٹلی۔ بھئی شادی توں پہلے ٹیسٹ کرایا ونڄے۔ اصل جیڑھا واقعی ساݙے ہک جیڑھا مائنڈ سیٹ بݨ چکے نا کہ شادی توں پہلے ٹیسٹ کوں اے سمجھیا ویندے کہ یار اے نا کوئی نا شک والی ڳالھ ہے، شروع توں ہی شک تھیندا پیا، اڳاں پتہ نہیں رشتہ کیویں نبھسی۔ ہک اے جیڑھا ہک مائنڈ سیٹ بݨ چکے۔ تے باقی تساں جیویں ڈاکٹر صاحبہ ڳالھ کیتی ہے کہ بلڈ ڈیزیز دا ہک انسٹیٹیوٹ ہووݨا چاہیدا ہے۔ ایں طریقے دا میرے خیال وچ NIBD کم کریندا پئے۔ او کافی پرائیویٹ والا، او مہنگا ہے، مہنگا وی بہت ہے۔ مریض اتنا افورڈ نہیں کر سڳدے، اتنا دور آوݨ ونڄݨ۔ میں ہی پاسے آندا پیا۔ راولپنڈی اچ ہے AFIP، بالکل، آرمڈ فورس انسٹیٹیوٹ پیتھالوجی، لیکن او کافی دور ہن۔ مریضاں کنے اتنا کرایہ کائنی ہوندا بھئی او ہک دفعہ ہی چکر لا آون۔ ہݨ ہی ماڈل they اتے اگر اساں اپݨے وسیب واسطے، کیونکہ اے میرے خیال اچ ٻیا کجھ نہیں تاں اساں کوئی تقریباً 2.5، 3 کروڑ دی آبادی کوں نشتر ہسپتال ݙیندا پئے، سروسز ݙیندا پئے، تے اتھاں ہی طرح دی فیسلٹی ہووݨی چاہیدی ہے۔ اچھا ڈاکٹر صاحب، آخری منٹ چند رہ ڳئن۔ میں کلوزنگ توں پہلے تہاݙے کولوں ہک اہم سوال ایں پاسے پچھݨا چاہساں کہ کیڑھے ٹیسٹ ایسے ہن جیڑھے جو شادی توں پہلے کروا گھنݨے چاہیدن؟ کیونکہ اوبویسلی جیڑھی ہݨ فیملیز ایجوکیٹڈ تھیندیاں ویندن، انہاں اچ ول وی تھوڑی ایکسیپٹیبلٹی ہے کہ ٹیسٹ کروا گھدے ونڄن۔ کیڑھے ٹیسٹ ہن جیڑھے کروا گھنݨے چاہیدن شادی توں پہلے، تاکہ تہاکوں پتہ لڳ ونڄے کہیں وی قسم دی کوئی ایں طرح دی بیماری ہے جیڑھی جینیاتی یا موروثی طور تے اڳاں نسل اچ ونڄ سڳدی ہے، اوکوں روکیا ونڄ سڳے؟ سب توں پہلے تاں ہک ٹیسٹ ہے کمپلیٹ بلڈ کاؤنٹ، جیکوں CBC وی آہدے، ٹھیک ہے، او سب توں پہلے ضروری ہے۔ اگر اوندے چ تھوڑے جیہے وی پیرامیٹر اتے تلے کم ہن، جیویں MCV اساں آہدے سے، MCV تھوڑا جیہا گھٹ ہے بے شک، یا MCH 27 کنے گھٹ ہے، بالکل تھوڑا جیہا گھٹ ہے، لیکن ہے گھٹ۔ ایویں HB تھوڑی جیہی وی اگر گھٹ ہے تاں ایویلوایشن ضرور کراؤ، ٹھیک ہے، اوکوں اگنور نہ کرو۔ بالکل۔ کیونکہ کئی سائلنٹ میوٹیشنز ہن جیندے چ CBC دی پکچر نارمل وی آندی ہے۔ صحیح ڳالھ ہے۔ ایویں اساں کئی مریض ݙٹھے سے ہیموگلوبن D variant دے، E variant دے، جیندے CBC normal ہوندی ہے، ٹھیک ہے۔ بالکل۔ اگر تہاݙی فیملی ہسٹری تھیلیسیمیا دی، تے شادی کنے پہلے CBC لازمی کراؤ۔ CBC اچ تھوڑا جیہا پیرامیٹر اگر ابنارمل آندا پئے، تاں اوندا اڳوں ورک اپ ٻہوں ضروری ہے، تاکہ ہوں ایں ٹائم تے تشخیص تھی ونڄے۔ بالکل صحیح ہے۔ بہت بہت شکریہ ڈاکٹر صاحبہ، ٻہوں سیر حاصل گفتگو تھئی ہے تے میرے خیال اچ اساں اپݨے علاقے دے لوگاں کوں ہک بیسک وی انفارمیشن ݙتی ہے تے ٻہوں حد تک ہر بندے واسطے سائنٹیفک انفارمیشن وی اتنی اچھی ہئی کہ او ایکوں اپݨی زندگی دے وچ امپلیمنٹ کر سڳدے۔ تے امید ہے ناظرین تہاکوں ساݙا اڄ دا پروگرام پسند آیا ہوسی، جیڑھے ایندے وچ ݙو ترے کی میسجز ہن، انہاں کوں خاص طور تے ذہن دے وچ رکھو۔ پہلے نمبر تے کہ تساں اگر شادی توں پہلے ٹیسٹ کروا گھنو تاں تہاݙے آوݨ والی نسل محفوظ تھی سڳدی ہے۔ نمبر 2، اگر کوئی تھیلیسیمیا کیریئر ہے، کہ اوندے وچ بیماری کائنی لیکن اوندے وچ تھیلیسیمیا دا کوئی جین دے چانسز ہن کہ اڳاں ونڄ سڳدن، تاں اوکوں تساں اپݨی جتھاں شادی تھیوݨ آلی ہے اتھاں پہلے ݙس ݙیوݨا، انفارم کر ݙیوݨا ضروری ہے۔ تے اوکوں کوئی اڳلی فیملی کوں وی چاہیدا ہے کہ اوکوں کوئی ایں طرح دی شے نہ سمجھے جو اے اچھوت ہے، اچھوت دی بیماری ہے، اوکوں ایکسیپٹ کرݨا چاہیدا ہے تے ایکوں جیڑھا ہے کوئی سٹگما نہیں سمجھݨا چاہیدا۔ تے تریجھی اہم چیز اے ہے جو ساکوں اپݨے علاقے دے وچ کوشش اے کرݨی چاہیدی ہے، جیڑھے کونسلنگ انسٹیٹیوٹ بݨے ہوئے ہن انہاں دے وچ ضرور ونڄݨا چاہیدا ہے اپݨے فیملی پلان کرݨ واسطے، تاکہ اگر تساں کیریئر ہوے تاں تہاکوں اڳاں the family کیویں پلان کرݨی ہے، تہاکوں او کونسلر جیڑھا ہوسی بہت اچھے طریقے نال گائیڈ کر سڳدے۔ ایندے نال ہی ساݙے پروگرام دا وقت اپݨے توڑ کوں پڄدا پئے۔ اپݨے میزبان سید اسد مختار کوں اجازت ݙیو۔ اللہ نگہبان۔